أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على سيدنا ونبينا ومولانا محمد وعلى آله وأصحابه أجمعين اما بعد السلام عليكم ورحمة الله وبركاته. الله تبارک و تعالی رو بسیار سپاسگزاریم و تشکر میکنیم به خاطر همه نعمت‌های خوبش. هرچی که ما و شما در اختیار داریم یا مالکش هستیم، همه این نعمت‌ها، همه این چیزها از جانب فقط و فقط از جانب الله یکتای مهربان است. بس این نعمت‌های الله سبحانه و تعالی و خوبی‌های خداوند تبارک و تعالی نسبت ما و شما، این نشان دهنده مهر لطفی به انتها و به آخر خداوند نسبت ما و شماست که بنده باید اینا شکرگزار باشد، شکرگزار خدا باشد. باید الله تبارک و تعالی در سوره مبارکه نحل می‌فرماید اعوذ بالله من الشیطان الرجیم و این تعدوا نعمت الله لا تحصوها. خداوند اینجا اعلان میکند و می‌فرماید که یعنی ای بندگان من، و این تعدوا نعمت الله، اگر شما بیاین حساب کنین نعمت‌هایی که من برای شما عطا کردم، یعنی با چی وسیله و با چی اسبابی که انسان حساب میکنه میشمونه، اگر که با همون اسباب اگر بیان بندگانش جمع شوند، نعمت‌هایی که خداوند داده است برای ما شما بشماریم، از بس که این نعمت‌ها بسیار هستند بشمارتن ما نمیتونیم حساب کنیم اینا. یعنی اینجا برای ما و شما بندگان الله سبحانه و تعالی این است که باید ما بندگانی شکرگزار خداوند باید باشیم. واقعا این موضوع شکر خداوندی خیلی در جامعه ما کمیاب شده گیره که بسیار از ما و شما شب روز در نعمت به سر میبریم اما احساس نمیکنیم که سبحان الله این نعمت های از جانب خداوند است. باید ما قدر قیمت این نعمت های خداوند دونیم، باید از خداوند تشکر کنیم. الله از همه زیاد بالاتر سختتر دوست داریم. همه سختی و پستی و همه راز نیاز باید با الله فقط باشد. اما واقعا وقتی که نگاه میکنی بندگان الله انعام میتید، اکرام میکند، کمک میکند، نصرت میدهد، عزت میدهد، ابرو میدهد، سلامتی میدهد، همه چیز میدهد، اما بندگانش در مقابل خوبی های الله سبحانه و تعالی ببینید چقدر نافرمانبرداری میکنند. نعمت الله سبحانه و تعالی میدهد، ما دنبال نعوذ بالله شیطان میریم. رزق الله میدهد، ما میدویم دنبال مردم ثروتمند هستیم. چشمای ما چشمای کیسای مردم نگاه میکنیم، در حالی که الله رزق خدا میدهد. خداوند کمک میکند، سختی را برطرف میکند، ما دیگر دل دادیم. باید انسان دل به الله بدهد، چون الله صاحب دل، الله صاحب همه نعمت ها. اما ناشکری چخیلی که الله سبحانه و تعالی میفرماید که این الانسان لکفور مبین، انسان در عموم بسیار ناشکر است. واقعا اگر نگاه کنیم، اگر در انسان در زندگی ما اگر یک انسان خوبی بسیار خوب کنه، دیگر یک حیات فراموش نمیکنه. سبحان الله میگه من وای ما را یاردم کرد، کمک کرد، نصرت کرد، در حالی که یک حیات ما و شما تمام همه چیز از جانب الله سبحانه و تعالی است. اعملوا
آل داوود شکر و قلیل من عبادی الشکور. در بسیار جاها در آیات های مکرمه خداوندی ما را بندگانش الله تعلیم میدهد که مست مغرور دنیا نشین، فریفته دنیا نشین، زیب زینت دنیا نشین، فریفته زیب زینت دنیا نشین. یعنی تمام دارایی این دنیا دغدغه همش یا موقتن، بسیار امر کوتاه دارن. برای چی میگه دنیای فانی؟ همه چیزش فانیه، همه چیز گذرا. آخرت قیامت گذرا نیست، نمیگذره، تمام نمیشوه. الله تبارک و تعالی در کلام پاکش در قرآن کریم ما و شما را تعلیم میدهد از زندگی بندش داوود علیه السلام پیغمبرش. داوود علیه السلام خانه‌اش همیشه خانه‌اش در مسجد داشتن و همیشه به نوبت نماز عبادت میکردن. به نوبت یعنی خالی نمیشید اونجا، شکر خدا را میکرد، از خداوند تشکر میکرد، یعنی الله عبادت میکردن. ما ببین چقدر دور هستیم، نعمت میخوریم اصلا تا شکر نمیکنیم. بسیار از ما فراموش میکنیم یا که نمیگن، یا که بسیار از ما نگاه کنه در نعمت غرق نعمت هستن اما معصیت گناه میکنن. که الله تبارک و تعالی بازم میفرماید در سوره مبارکه لقمان حکیم که میدونیم شما بسیار مشهور است. خداوند میفرماید که اعوذ بالله من الشیطان الرجیم ولقد آتینا لقمان الحکمت. به تحقیق ما لقمان حکمت دادیم. حکمت چی بدون؟ انشکر لله، خدا را شکر که بنده شکرگزار خدا باش. قدر این نعمتایی که خداوند میدوند این میتیاد و قدر قیمت خداوند خوبیای خداوند بدون. و من یشکر فانما یشکر نفسی. در واقع اگر هر کس قدردانی نعمتهای الله بکند، بنده شکرگزار خداوند باشد، فانما یشکر لنفسی. انسان برای خودش میکنه، برای فایده خودش میکنه. فردا روز قیامت این شکرگزاریش، این که در اینجا آدم بود، آدمگری کرد، این به فایده خود میشه، در قیامت خودش میگیره. دیگر هر چیزی که میبینیم ما نمیگیریم، یا دستی خالی آمده تا حتی لباس هم نداشتیم، لختی برهنه با دستی خالی با میریم. اینا همه چیزا، کار بار ماشین خونه، اینا همه چیزا امتحانی اصلا در همه جا میمونن. فقط انسان با اعمال صالحش میگیره. بنابراین همین خدا میفرماید که اما یشکر فانما یشکر لنفسی. هر کس اگر شکر کنه برای خودش شکر نمیکنه. و من کفر فان الله غنی حمید. کس اگر که ناشکری کنه، ناسپاسی کنه، رو بگردونه، بر ضرر خودش میکنه. خداوند ضرر زیاد نمیرسونه. خداوند حمید، غنی و حمیده، باید نیازمند کسی چیزی نیست. تمام اشیا، تمام چیز، 7 طبقه زمین و آسمان الله عبادت میکنه، تشکر میکنه. این ما بندگان مثلا آدما هستن که دل به دنیا دادگیان، اما بغیر انصاف تمام اشیا زمین و آسمان که در همه افتخار میکنن که قربان الله شین. همه الله عبادت میکنه، سر تعظیم، سر خم پیش خدا، از خداوند میترسن. تسبح له السماوات السبع والارض ومن فيها وان من شيء الا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم انه كان حليما غفورا. تسبح له السماوات السبع. الله عظیمه، 7 طبقه آسمان الله تسبیح میگه، الله عبادت میکنه و افتخار هم میکنه که الله عبادت میکنه. و همین خیلی 7 طبقه زمین
و این من شیء الا یسبح بحمده. نیست یگان چیز مگر که همون چیز الله عبادت میکنه. اما متاسفانه الله سبحانه و تعالی انسان خلق کرد، قد و قامت بلند، راست، دست پای برابر، آبرو، عزت، انعام، اکرام. ببینید چقدر از بندگانش رو به معصیت آوردگی. گفته الله و رسولش ترک میکنه. واقعا هر کس این کار کنه خودش ضرر میبینه. ما در آخری روزهای ماه مبارک رمضان قرار داریم. امشب شب 27 انشالله، شب 25 انشالله، شبهای توقش. بهترین شبها هستند در طول سال. از این 10 شب شبهای رمضان دیگه شبهای بهترین نیست. پس خیلی اندکش مونده این شبها را. رمضان الکی گذشت که رمضان که سر پوش همش خیر بود، همش خوبی بود برای ما و شما. سبحان الله، یک رحمت هست از جانب خداوند. و الا که انسان به دست نمیتونه بیاره، چی به پول، چی به چیزی که باشد. یعنی لطف کرم الله سبحانه و تعالی است. این الکی امسال هم گذشت. خب باقی مانده شب را انشاءالله کوشش کنیم از دست ندیم، حرکت کنیم، مهنت کنیم، شبهاش از زنده‌داری کنیم. چون که در این شب، در این 10 شب، در یک شبش که خیلی که پیغمبر الله صلی الله علیه و سلم فرمود که در این شب قدر است. شما در 10 اخیر شما جستجوش کنید در شبهای توخش. واقعا اگر هر کس خواب کرد زیان میبیند، ضرر بسیار سخت میبیند، جبران نمیشود. خیلی که الله سبحانه و تعالی فرمود برای شب قدر: اعوذ بالله من الشیطان الرجیم، خیر من 1000 شهر. لیلة القدر خیر من 1000 شهر. یعنی یک زنده داشتن یک شب، عبادت کردن شب قدر بهتر از عبادت 1000 ماه است. 1000 ماه تقریبا 83 قریب 84 سال می شود. یعنی فقط هم یک شب عبادت، یک شب البته بهتر و خوبتر از 84 سال بالاست. کدام روز گفتم که پیغمبر الله صلی الله علیه و سلم فرمودند که شما 10 شب آخر بکوبیش. تحقیقا اگر گپ زنیم در شبهای توقش است. 21 شب 23، شب 25، شب 27، شب 29. اما بعضی ها هستند قولا گفتاری که در همین طول یک ماه است. با بعضی ها میگه که در همین یک شب در طول سال است. اما اگر نگاه کنیم ما حقیقتا صحیحتر اون 10 اخیره. چون که در اینجا احادیث بسیار از پیغمبر خدا صلی الله علیه و سلم وارد شده برای ما که شما جستجو کنین شب قدر در 10 شب آخر رمضان. بنابر همین انسانایی که دستی کم میگیرن این شب، این وقت را زیان ضرر سخت میبینن. تصور کنید تقریبا 100 سال، یعنی 83 سال بالا بهتره، بالا عبادت که حال ما و شما 83 سال زندگی نمیکنیم. از مابین ما مردم ها خیلی اندکن 83، 84، 90، 100 برن. میانه ما 60 70 تمام از دنیا میگذره. تصور کنید که یک عبادت یک شبه چقدر سبحان الله
عبادت 83 84 سال بالا است. اگر الله سبحانه و تعالی نصیب کند تا زمانی که ما شما زنده هستیم هر سال اگر حرکت مهنت بکنیم 10 شب آخر خواب نکنیم به غفلت دست ندیم عبادت الله بکنیم چقدر ثواب میگیریم سبحان الله. امتهای پیشی عمرش دراز بودن چند صد سال زندگی میکردن. تصور که اگر ما شما همین خیلی چقدر عذاب میکشید در دنیا علاکه ائمه 70 سال پیش بالا اوس بره انسان بسیار عذاب میکشید دیگه تو چند سن سالش بالا بروه پیر شوه کم قوت میشه میون خم میشه ضعیف میشه عذاب میکشد دیگه. ولی اگر رفته اگر 200 سال اما میدیدیم اگر 500 سال چقدر انسان عذاب میکشید که لطف کرم خداوند که برای این امت اسلامی امت محمدی اما نیکوته اما شانسایی از اون امتا بهتر. یعنی یک شب قدر تقریبا 100 سال عبادت بشوه یک شب 10 سال اگر ما رو برای حرکت نیم اگر 20 سال حرکت نیم چقدر هزار سال عبادت میشوه انشاءالله با لطف کرم الله. ایره با پول قدی نمیشه به دست آورده. یا مثلا بعضی برادرها کار میکنن کار بکنیم اما حرکت نه شب زنده‌داری کنیم. یا مثلا بسیارش کار میکنن شب زنده‌داری نمیکنن شب قدر نمیشنن عبادت نمیکنن. اگر بیان نگاه کنیم چند سومی کار میکنن روزش خیلی 200 تا 300 دلار در 10 روز چند خیلی 3000 دلار 3000 دلار بهتر خود که عبادت 100 ساله. الله سبحانه در قرآن میگه که لیلة القدر خیر من الف شهر. پس کوان انسانای با فهم با درک اولو الالباب خیرتمندان سبقت بگیرن مسابقت بگیرن. اینجا مسابقت در اصل اینجا باید انسانای مسابقت بکنن نه اون فوتبال و والیبال دیگر. خیلی اینا خوب هستن با شرطی که پول خاطر قمار نشود. اما جایی که واقعیت بندگان الله باید از همدیگر سبقت بگیرن مسابقه کنن اینجا عبادت خدا در راه خدا در تقوا در خدا ترسی در آبادی حرمت احترام اصلاح اینجا باید از همدیگر بندگان الله در راه خدا به خاطر به دست آوردن خوشنودی و رضامندی خداوند باید از همدیگر سبقت مسابقت بگیرن. پس بنابر همین این شبها بسیار قیمت هستند و این شبها به نهایت بسیار تیز میگذرند. ما پیش از رمضان خرسندی کسیدیم که رمضان میدروید نه خرسندی کسیدیم که استقبالش میکنیم موز علاکه ویداش کسیم خیر خوش کسیم سبحان الله وقت بسیار و به نهایت تیز میگذرند. بهترین شبها رو از دست ندیم خیلی زود میگذره. الله تبارک و تعالی خودش میدونه که تا سالیگه کدومیا که ما و شما زنده هستیم آیا واقعا ملاقات میکنیم با شبهای قدر یا که ماه رمضان رو الله خودش میدونه. ما چقدر از دوستا میدونستیم در این مسجد ما با ما بودن در سال گذشته اما این سال نیستن جنازه‌اش در این مسجد خواندیم خودشون نیستن. سال دیگر الله خودش میدونه شاید جنازه ما رو اینجا بخونه ما شاید نبینیم دیگر ملاقات نکنیم. رمضان بسیار قیمت است. سراسر این ماه مبارک رمضان برای ما و شما خیر برکت است فایده است. بنابراین دست کم نگیریم. حسن بصری رحمة الله میفرماید که این ماه میدان مسابقت است. اینجا میبینیم در ادامه فرماید که ما میبینیم که بعضیا واقعا نگاه همینه دیگران را
танишош рафиқош чӣ хел ибодат кайсан ҳаракат менан аз он да сахтар мултар зиёдтар ибодат кунанд пеши бигиранд ва воқеан нияти холис ки доранд аз дигарро пеши мегиранд. аммо дигарро нигоҳ мекунӣ бозан тамоман қадр қимати рамазон намедунанд рамазон медроя ва меброя мераванд ҳечи як шуда намешавад аҳамият наметиҳанд қадрдура намекунанд мегӯяд ҷои таъҷиб аст. субҳаналлоҳ одам мақсад боши худованд дарк бития инсона ақл бития шуъур бития субҳаналлоҳ бахусус дар замони мо шумо медонед бародарони азиз асри 21 субҳаналлоҳ мо дар замони зиндагӣ кунегӯст пешакӣ агар дар саҳифаҳои китоб мехонданд мо бо чашми шар мебинем чӣ гапу хабаре дар дунё. бо баъзе мо умед мекунем ки ҳоли солига ҳоли зиндашам баъд ҳоли ёшам пиршам баъд мехонам намоз баъд рӯза мегирам субҳаналлоҳ гаранти не то саҳария зиндагӣ бумонем и гирд барои мо бибинем чӣ хабарай чӣ қадр тифло аз кӯдакҳо субҳаналлоҳ бозамни дар хоби ғафлат. яъне агар инсон бахусус дар ҳамин даври замони мо шумо асри 21 агар ки ҳушёр нашавад бедор нашавад ба дигар намед дар кадом университет ё дар кадом пеши устоз ин бедор мешуда бошад. воқеан таърих худаш бисёр як муаллими бузург аст. ки мора аллоҳ субҳанаҳу ва таоло мо инсон ҳастем мо бояд дарк бифаҳмем субҳаналлоҳ чӣ хабара чӣ гапа бе азиз мо дӯст мо аз канор гузашт бояд мо бедор шем ки дӯсти ман гузашт дар канори ман ҳамин намоз мехонд дар сафи аҷоя будем бегоҳи ифтор кардем аз дунё гузашт бояд мо ҳушёр шем. аммо мутаассифона ба андозаи як кайк мегузарад инсона эҳсос намекунем ки мо ҳам мегузарем охир дар сари мо санг бастагӣ нест мо ҳам одам ҳастем. бинобар ҳамин вақтҳоро аз даст надиҳем шабои қадра ва он чизе ки бисёр мои уммати исломиро ба такон андохтааст ва парешон карда дар ҳама ҷо ва сахтие ки мебинем имрӯз воқеан сабабаш чӣ аст? дигарро айбдор нест мо худмон айбдор ҳастем. сабабаш гуноҳ аст сабабаш маъсият аст. ҳар кас дар ин ҷо агар тарки маъсияти гуноҳ бикунад ҳамин фоидааш дар дуртарин мантиқаи дунё барои мусулмонон нусраташ пирӯзиш мерасад. инҷа агар мо ва шумо даст ба гуноҳ бизанем зарару зиёнаш ба унҷа мерасад ба дуртарин нуқоти ва мантиқаи дунё мерасад зарараш зиёнаш. пас ҳар кас агар бихоҳад ки кӯмаки нусрате кунад мусулмонҳоро дар сахтиҳошо бояд дар ин яхича ислоҳ кунад бояд иртибоша бо аллоҳ хуб кунад тарки маъсияти гуноҳ бикунад бояд тавба бикунад. ҳамаи моро ба тақрибан ҳамин интернет гуноҳу маъсият духтарои лихти бираҳна мусиқӣ ё сайри гашт бемаъне дар интернет куштааст. ки гуноҳ маъсият вирус аст. антивирусаш тавба кардан пеши худованд зудтар ҳарчи зудтар аз сидқи дил. ин яъне вирусе аст ки тамоми инсонро дар бар мегирад ҳамаи ҷиҳатро дар бар мегирад. ба сабаби гуноҳ инсон метавонад ки обруш аслан мерезад обруш мерезад ба сабаби гуноҳ саломатиш аз даст метиҳад ба сабаби гуноҳ бизнес аз байн меравад
ба сабаби гуноҳ сахтӣ меда зиндагииш, ба сабаби гуноҳ фарзандаш гӯш намекунад, ба сабаби гуноҳ занаш гӯш намекунад, фарзандош ҳурмати эҳтиромаш намекунад, ба сабаби гуноҳ то ҳайвоноте ки хуна гову дигар доран гӯш намекунад ба сабаби гуноҳ ва аз ибодатҳо маҳрум мемонад. ва сахттаринаш ина ки пирӯзӣ аз байн меравад, нусрати худованд аз байн меравад. баъзе аз аламо мефармоянд ки ба сабаби як гуноҳ ман тӯли 1 сол шаба аз таҳаҷҷуд маҳрум мондам. 1 сол ба сабаби як гуноҳ. мо намедонем мегем мушкил дар зиндагӣ, иш ихелай, уш ихелай, корам пеш намерава, бебараката зиндагим, занам гӯш наме, фалон фалон, як ҷои хабаро чи мо мискини фақид бадда табош не, мо намефаҳмем ки гуноҳ тарк кӯ, тавба кӯ пеши худованд. чава короимон пеш намераванд, ҳама ҷазирбод шидагие тамоман. баъз ки тавба кӯ. аз ҳар тараф аз ҳеҷ чиз маҳрамот рӯ намегардонӣ. Интернеташ ҳаме ки дирмаи аввал чизо фоҳиша тамошо мекунӣ, мусиқӣ тамошо мекунӣ, мера дар рав қимор бозӣ мекунӣ. Чӣ қадар пулоро аз даст бой метӣ дар қимор. Чӣ қадар бародора ҳастанд ки субҳаналлоҳ қимор бозӣ мекунанд, пуло тамом мешаванд. ман хадам ба чашм мешавад инсони бо обрӯ, инсони хуб бо ақл ранги касалият чӣ мена месада тамоман аздан тамоми функсияҳои ақлаш ка кор инсони аз кор мемонад. ман инсонҳоро медонам, яке аз устозо нақл кардан то ҳатто пулои хиша дар қимор зад, зеварлотои занаш дар қимор зад, то ҳатто наъузу биллоҳ ба хотири ҳамид қарор намекунад. ломкаш қабидагия бояд кор бикунад, бояд бикунад, дигар намедонад чӣ кор кунад. аз ин рибо мегиранд, аз уш рибо мегиранд, то ҳатто ниҳоятан ҳам ташид ки наъузу биллоҳ шаб мардум бегунаҳро меяд пеши занаш, қади занаш хуб то пул мегирад. наъузу биллоҳ. охир ин қимору шаробаш ин гуноҳ агар хуб мешид аллоҳ маънаш намекард. ё анашаш, ё бангаш, ё герайфар, ҳар чизе ки бошад, инон инсонро ҳалок мекунад. бахусус мо мебинем дар ин моҳи мубораки рамазон инсонҳо ҳанӯзам бисёре нигоҳ мекунӣ, субҳаналлоҳ, даст ба гуноҳ задагиянд. бинобар ҳамин ниҳоятан агар ҳар кас ки бихоҳад ки ҳам дар дунё ҳам дар охират хушбахт бошад, бояд тавба бикунад, бояд ба сӯи аллоҳ бар бигардад. зарар зиёнаш гуноҳа бар худи инсон бармегардад. дар охир аз аллоҳ субҳанаҳу ва таоло дуо мекунем мухлисона ки моро ҳидоят кунад ва аз муҳарраматҳо наҷот бидиҳад. тамоми бародарон ва хоҳароне ки шайтон онҳоро аз ин раҳ задааст, худованд онҳоро бар бигардонад, насиби тавбаш бигардонад иншааллоҳ. ва ахир даъвона алҳамдулиллаҳи роббил аламин. ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ.